Surah Al-Fatiha, we have learned, Alhamdulillah, 4 ayat. The verse is called ayat. Ayat. So how many ayat we have learned? 4. 4. Yes, Alhamdulillah Rabbil Alameen. 1. Then Ar-Rahman Ar-Rahim. 2. Then Maliki Yawmiddin. 3. Iyaka na'budu wa iyaka nasta'in. 4. And this one is the 5 number ayat. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اهدنا اهدي نص صراط صراط المستقيم. المستقيم. اهدنا اهدنا الصراط الصراط المستقيم. المستقيم. اهدنا اهدنا الصراط الصراط المستقيم. مستقيم. اهدنا الصراط اهدنا الصراط المستقيم. المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا اهدنا الصراط اهدنا الصراط مستقيم. المستقيم. باش اهدنا اهدنا الصراط الصراط المستقيم. المستقيم. اهدنا الصراط اهدنا الصراط اهدنا الصراط اهدنا الصراط شاباش اهدنا الصراط اهدنا الصراط المستقيم. المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. شاباش اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط مستقيم. المستقيم. اوكي. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. الرحمن الرحيم. مالك يوم الدين. مالك يوم الدين. إياك نعبد إياك نعبد وإياك نستعين. وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. اهدنا الصراط المستقيم. زبردست ما شاء الله. Very nice. Genius. Okay. तो इंशाल्लाह कल आपने ये 5 आयत सुनानी है. Keep practicing them. Okay. Okay, you are बहुत easy. जी जी अल्हम्दुलिल्लाह. This is so easy. अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू. वालेकुम अस्सलाम.